ٿا ڪن، هيئن ٿا ڪن، هيئن ٿا ڪن، لڪڻ ٿا هڻن. اڙي ڪنهن سان ٿا ڪيو؟ حضور جا غلام آهن، محبوب جو غلام آهن، مديني واري گهوٽ صلي الله عليه وسلم جا غلام آهن، مديني واري سائين صلي الله عليه وسلم جي حڪم موجب پنهنجو ذڪر ٿا ڪمائين. انهن سان کؤنس ڪرڻ يعني الله سان کؤنس ڪرڻ. آخر ۾ دعا گهرنداسين هن کان بعد ۾ جيڪي فقير ايندا سي مهرباني ڪري توهان ايترو ڪيو جو پنهنجي مالڪ جي توحيد کان سواء آئوٽ لائين وارو ڪو به ڪلام نه هجي ويندي سڄي رات. اڄ گهڻي جماعت آيل آهي. رب سائين توهان جي هن جماعت جي صدقي، اوليائن جي صدقي، فقيرن جي صدقي، غوثن جي صدقي، قلندرن جي صدقي، ابدالن جي صدقي، مجددن جي صدقي، قطبن جي صدقي، غوثن جي صدقي، محبوب ڪريم صلي الله عليه وسلم پيارن جي صدقي، محبوب جي صدقي هي دعا قبول ڪرڻ فرمائي. آمين. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه تسليما. اللهم استرنا بسترك الجميل يحبهم ويحبونه كحب الله والذين آمنوا أشد حبا لله. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز بغير حساب. اللهم يا غني يا مغني يا ڪافي اغني بحلالك عن حرامك واغني بفضلك من سواك. الهي آتني في كل ليل لقاء مصطفى لا ريب فيها. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وآله وأصحابه أجمعين. آمين برحمتك يا ارحم الراحمين. لا اله الا الله محمد رسول الله. فقير جيڪي ويراڳي فقير هتي ڳائڻ لاء ايندا آهن، سڀ کان پهريان چوندا آهن، بابا امر اجازت، نالي ۾ امر اجازت جي ڳالهه ڪندا آهن، پر جيڪڏهن اعلان ٿيندو آهي ته بابا فقير فلاڻو ٻه ڪلام ڳائيندو ته اٺ ڪلام ڳائي ويندو آهي. انهي امر اجازت جي ٻي معنيٰ اها آهي ته محفل ۾ انهي فقراء کي يا فقير کي جيترو وارو ملي ٿو، مهرباني ڪري اهو پنهنجي واري جيترا ڪلام پاڻ ڳائي، اها ئي امر اجازت جي معنيٰ آهي. رڳو نالي ۾ امر اجازت جي معنيٰ جي ٻي ڪا معنيٰ ناهي. ان جي ڪري مان پهريائين عرض ڪيان ته في الحال جيڪو دوست ايندو، انهي کي اسان ٻه ڪلام ڏنا آهن. اهو آهي شينهن فقير ته هو پنهنجي تنبوري جي تار کڻي ۽ اچي اسٽيج کي ڀيڙو ٿئي ۽ پنهنجو رنگ رچائي ۽ سڀني محبتين کي ريجهائي ۽ پاڻ اچي پنهنجو رنگ رچائي شينهن فقير. او مردن جا مئخانا هاء مردن جا مئخانا هو مردن جا مئخانا قائم ڪيا هن لال قلندر مردن جا مئخانا قائم ڪيا هن لال قلندر مردن جا مئخانا مردن جا مئخانا هاء مردن جا مئخانا هو مردن جا مئخانا هو مردن جا مئخانا. جوتي جوڙي.